أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. او پیغمبر صلی اللہ علیہ وسلم، ترا و یہ دگہ منوگران و ایمانداران، ہما کہ ہبرا گروک انت، درستاں اللہ وت بس انت۔ يا أيها النبي حرض المؤمنين على القتال۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، مسلماناں جہاد سکینا بدے۔ إن يكن منكم 20 صابرون يغلبوا 200۔ اگہ چہ شما 20 مردم ببنت، صبر کنوکین و سگوکین، گڑا گیش کنن 200ا۔ وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون۔ و اگہ چہ شما 100 ببنت مردم، شمئے لشکر 100 ببنت، گڑا 1000 چہ آ کاپران گیش کننت۔ ہمے سدیں چہ آیاں 1000ا گیش کننت۔ پہ یہ ہاترا کہ آ مردم ہچ نزاننت۔ الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا۔ ہنی اللہ سبک کتگ شمئے بار و زانت کہ شمئے تہا چنچو نزوری ہست انت۔ فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200۔ نی اگہ شمئے تہا 100 وتی پاداں بداریت، گیش کنن 200ا۔ وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله۔ وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله۔ و اگہ ببنت چہ شما 1000، گڑا پہ اللہ حکما گیش کنن 2000ا۔ والله مع الصابرين۔ و اللہ گوں صبر کنوکان و سگوکان انت۔ ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض۔ پیغمبر شان نہ انت کہ تہنا اسیراں، بندیگاں وتی گورا بداریت، دانکہ متاچینیت نمنوکانی ہوناں مہ زمینا۔ تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم۔ شما لوٹیت دنیای زندگی سامانا و اللہ لوٹیت بدنت شمارا آخرتا و اللہ چہ درستاں گیش انت و حکمتانی واجہ انت۔ لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم۔ اگہ پیسرا اللہ کتابا، اللہ تقدیرا نبشتہ مہ بیتیں، گڑا ہر کسی کہ شما بدر، جنگ بدر بندیگاں چہ گپتگ ات، پہ آئیا شمارا مزنیں عذاب و شزا رستگ ات۔ فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم۔ ہیر نے ہرچی کہ شمئے دستا کپتگ مال غنیمت، آیا ہلار و پاک بلیکت و بورتی و چہ اللہ بترست، بے شک اللہ درگوز کنوک و بکشوک و باز مہروان انت۔ يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا، إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، ہرچ اسیر و بندیگے کہ شمئے دستا انت، بگوش گوں آیاں کہ اگہ اللہ بزانت مہ شمئے دلاں نیکی، گڑا شمارا چہ اشیا شرترین دنت۔ ہرچی کہ چہ شما گرگ بیتگ، و درگوز کن شمارا، و اللہ درگوز کنوک انت و باز مہربان انت۔ وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ فَقَدْ خَانُوا اللَّهَ مِن قَبْلُ فَأَمْكَنَ مِنْهُمْ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ۔ و اگہ یہ مردم بلوٹنت کہ گوں تو خیانت و دگابازی بکننت، گڑا ایشان پیسرا گوں اللہ ہاں خیانت و دگابازی کتگ۔ گڑا گرائینتنتی و اللہ زانوک انت و حکمتانی واجہ انت۔ إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض۔ بے شک ہمایاں کہ منت و لوگش یلو کتنت، وهاجروا، ہجرتش کو، وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله، و گوں وتی مال و جان و سراں اللہ راہا جنگش کت، جہادش کت۔ والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض۔ و ہما مردماں کہ جاہش داتنت و مددش کتنت، آووا ونصروا، نصرتش کتنت، جاہش داتنت، مکانش داتنت، أولئك بعضهم أولياء بعض۔ آ وت مہ وتا دوست انت۔ آ وت مہ وتا دوست انت یک و دگرا۔ والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا۔ و ہمایاں کہ ایمانش آورتگ و لوگش یلو نداتگ انت۔ والذين آمنوا، ایمانش آورتہ، ولم يهاجروا، بلے ہجرتش نکتہ، وتی لوگ و جاہش یلو نداتگ انت۔ ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا۔ شمارا گوں آیانی میراثا ہچ کار نیست انت، دانکہ درانڈیہ ببنت، ہجرت بکننت، درآینت چہ وتی لوگاں۔ وإن استنصروكم في الدين فعليكم النصر على، وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير۔ و اگہ آ پہ دین خاطرا مدد لوٹنت، نصرت لوٹنت، گڑا شمئے سرا آیانی مدد کنگ ضروری انت۔ بلے پہ ہما مردمانی دیم پہ دیمیا کہ شمئے گوں آیانی درشما عہدی ببیت و ہرچی کہ شما کنگا ات، اللہ آئیا گندگ انت۔ والذين كفروا بعضهم أولياء بعض۔ و ہما کہ نمنوک انت، یک و دگر دوست انت۔ إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير۔ اگہ شما چوش مکنیت، گڑا تالان بیت مہ ملکا۔ اگہ شما چوش مکنیت، گڑا تالان بیت مہ ملکا نمنگ پلینڈی و پسات مزنی۔ والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا۔ و ہمایاں کہ منتش و وتی لوگش یلو کتنت، ہجرتش کو و جہادش کت مہ اللہ راہا، و ہمایاں کہ آ جاہ داتنت و آیانی مددش کت، نصرتش کت، انصار انت۔ أولئك هم المؤمنون حقا۔ آ مسلمان انت حقی۔ لهم مغفرة ورزق كريم۔ پہ آیاں مغفرت و پہلی ہست و روزیگ عزتی۔ والذین آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم۔ و ہما مردماں کہ ایمانش آورت رند چہ آیاں و یلوش داتنت لوگ و جنگش کت گوں شما ہوریگا، گڑا آہاں چہ شماینت۔ فأولئك منهم، گڑا آہاں چہ شماینت۔ وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله۔ و سیاد وت مہ وتا پہ اللہ ءِ حکما یک و دگرے گیشتر حق دارنت۔ إن الله بكل شيء عليم۔ بیشک اللہ ہمک چیزا زانوک انت۔ صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم۔ من وتا میار و باہوٹ کناں اللہ ءِ چہ گلینتگیں شیطانا۔ يعتذرون إليكم إذا رجعتم إليهم۔ وہدے کہ شما بیرو کنیت چہ جہادا، گڑا شمئے دیما نیمون کننت۔ قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم۔ بگوش نیمون مکنیت، ما ہچبر شمئے گپا باور نکنیں۔ شمئے درستیں حال اللہ مارا داتگ انت۔ وسيرى الله عملكم ورسوله ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ و ہنی اللہ و آئی رسول شمئے کارا چارنت۔ پدا شما چیرین و ظاہرینانی زانوک نیمگا بیرو دئیگ بیت، گڑا آ گوشیت گوں شمارا ہرچی کہ شما کتگ ات۔ سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم لتعرضوا عنهم۔ وہدے کہ شما بیرو کنیت دیم پہ آیاں، گڑا شمئے دیما اللہ ءِ سوگندا ورنت، دانکہ شما آیاں پہل بکنیت۔ فأعرضوا عنهم۔ نی شما کمارش مکنیت۔ إنهم رجس ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون۔ بیشک آ پلیت انت۔ إنهم رجس ومأواهم جهنم۔ بیشک آ پلیت انت و ہرچ کارے کہ کتگش آیانی مزا، آیانی جہ دوزہ انت۔ يحلفون لكم لترضوا عنهم فإن ترضوا عنهم فإن الله لا يرضى عن القوم الفاسقين۔ و آ مردم شمئے دیما سوگند ورنت دانکہ شما چہ آیاں رازیگ ببیت۔ اگہ شما گوں آیاں وش ببیت، گڑا اللہ چہ بدکرداراں وش نبیت۔ الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم۔ الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله۔ کوچگی نمنگ و دو دیمیا شیر شرتر انت و لائق انت پہ اے گپا کہ مزاننت اللہ ءِ ہما حکماں کہ راہی داتگ انت پہ وتی رسولا۔ و اللہ زانوک انت و حکمتانی واجہ انت۔ ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر۔ و لہتے کوچگی چوشیں ہم ہست انت کہ چیزے کہ خرج کناں، آ آئیا تاوانے زاننت و پہ شما وداریگ انت بدیں زمانگ ءَ۔ عليهم دائرة السوء۔ ہمایانی وتی سرا بکپا بدیں زمانگ۔ والله سميع عليم۔ و اللہ اشکنوک انت و زانوک انت۔ ومن الأعراب من يؤمن بالله واليوم الآخر ويتخذ ما ينفق قربات عند الله وصلوات الرسول۔ و لہتے کوچگی چوشیں ہم ہستن کہ اللہ و قیامت روچ سرا ایمان کارنت و ہر چی کہ خرج کنن، آیاں اللہ نزدیکی و پیغمبر دعایانی سبب زاننت۔ ألا إنها قربة لهم، گوش دار، بیشک آ پہ آیاں نزدیکی سبب انت۔ سيدخلهم الله في رحمته إن الله غفور رحيم۔ زیت آیاں اللہ مہ وتی رحمتاں جاہ دنت، بیشک اللہ درگوز کنوک انت و رحم کنوک انت۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه، رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ و چہ اولیگیں گوزوکان انت مہاجر و انصار، و ہما کہ مہ نیکیا ہمایانی رندگیری کنوک انت، اللہ چہ آیاں راضیگ انت و آ چہ آئیا راضیگ انت۔ و پہ آیاں چوشیں باگی اڈ کتگ، آیانی چیرا شہجو تچگ انت۔ مدیمی مہ آیاں پشت کپنت، اود ماننت، خالدین فیہا ابدا، ہمیشہ و مدام مہ باگانی تہا پشت کپنت و ماننت، ہچبر چودا درگیجگ نبنت۔ ذلک الفوز العظیم، یہ مزنیں کامیابی یے۔ وممن حولكم من الأعراب منافقون۔ و شمئے چپ و چاگردا لہتے و شمئے چپ و چاگردا، وممن حولكم من الأعراب منافقون۔ و شمئے چپ و چاگردا لہتے کوچگی و دہاتی دو دیمیں منافق ہستنت۔ ومن أهل المدينة، و لہتے مدینہ نندوک ہں کہ گرش کتگ پہ دو دیمیا و نفاقا۔ لا مردوا على النفاق، ومن أهل المدينة مردوا على النفاق۔ و لہتے مدینہ نندوک ہاں کہ گرش کتگ پہ دو دیمیا۔ لا تعلمهم، تو اش نزانئے۔ نحن نعلمهم، ما اش زانیں۔ سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم۔ ما آیاں دو برا شزا دئیں، پدا بیرو دئیگ بنت دیم پہ مزنیں عذابا۔ وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا۔ و لہتے دگہ ہم ہست انت کہ وتی ردیش منتگ انت۔ و کور و تورش کتگ انت وتی نیکین و بدین۔ عسى الله أن يتوب عليهم، امیت انت کہ اللہ اش درگوز بکنت۔ إن الله غفور رحيم، بیشک اللہ درگوز کنوک انت و باز مہربان انت۔ خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم۔ چہ آیانی مالا زکاتا بگر کہ چہ آئیا آیانی ظاہرا پاک و آیانی باطنا صاف بکن و گونش بکن نیک دعائیا۔ إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ بیشک تئی دعا پہ آیاں، یا بیشک تئی دعا پہ آیاں، إن صلاتك سكن لهم، بیشک تئی دعا پہ آیاں یک راحتی و دلڈڈی۔ واللہ سمیع علیم، و اللہ اشکنوک انت و باز زانوک انت۔ ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم۔ زانہ آ نزاننت کہ آ اللہ انت وتی بندیانی توبہ ءَ قبول کنت و زیریتش خیراتاں، و بیشک اللہ انت توبہانی قبول کنوک و رحم کنوک۔ وأن الله هو التواب الرحيم، و بیشک اللہ انت توبہانی قبول کنوک و رحم کنوک۔ وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون۔ و بگوش، کار بکنیت، گڑا چارنت اللہ و آئی رسول و مسلمان شمئے کاراں۔ وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ و زیت بیرو دئیگ بیت دیم پہ چیرین و ظاہرینانی زانوک نیمگا، گڑا گوشیت گوں شمارا ہرچی کہ شما کتگ۔ وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم۔ و دگہ لہتے ہم ہست ات کہ آہانی کار مہتل انت پہ اللہ ءِ حکما۔ إما يعذبهم وإما يتوب عليهم، توری عذابش بدنت یا پہلش بکنت۔ والله عليم حكيم، و اللہ زانوک انت و حکمتانی واجہ انت۔ والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل۔ و ہمایاں کہ پہ تاوان دئیگا و پہ نمنگا و پہ مسلمانانی یک و یک کنگا مسیتش جوڑ کتگ و پہ جہ دئیگا ہماییا کہ جنگی کتگ گوں اللہ و آئی رسولا پیسرا، وليحلفن إن أردنا إلا الحسنى، و ورنت سوگندا کہ مول و مرادش تہنا نیکی کنگ بیتگ۔ والله يشهد إنهم لكاذبون، و اللہ شاہدی دنت کہ بیشک آ دروگ بند انت۔ لا تقم فيه أبدا، تو مہ آئیا ہچبر مہ اوشت۔ لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، بلے ہما مسیتے کہ آئی بنپد چہ اولی روچا پہریزگاری سرا ایر کنگ بیتگ، لائق انت کہ تو ہمائی تہا بوشتئے۔ فيه رجال يحبون أن يتطهروا، آئی تہا چوشیں مردم انت کہ پسند کننت پاکیا۔ والله يحب المطهرين، و اللہ پسند کنت پاکیناں۔ أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أمن أسس بنيانه على شفا جرف هار فانهار به في نار جهنم۔ آیا ہما کسا کہ ایر کتگ وتی لوگ بنپد چہ اللہ ءَ ترسگ و پہ آئی رضامندی سرا، آ بہتر انت، یا ہما کہ ایری کتگ وتی لوگ بنپد یک دروکیں کرودی سرا، پدا امبیر بیت گوں آئیا مہ دوزہ آسا۔ والله لا يهدي القوم الظالمين، و اللہ ظالمیں مردماں رہ پیش نداریت، رہشونیش ندات، ہدایتش نکن ہچبر ظالماں۔ لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم۔ بانی کہ بستگتش، یکو شکیگ کنت آیانی دلاں۔ بلی کہ دلش گزل گزل ببنت۔ واللہ علیم حکیم۔ و اللہ زانوک انت و حکمتانی واجہ انت۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة۔ بیشک اللہ چہ مسلماناں آیانی سر و آیانی مال پہ بہا زرتگ انت کہ پہ آیاں بہشت انت۔ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ جنگ کننت مہ اللہ راہا، پدا کشنتیں و کشگ ہم بنت۔ وعدا علیہ حقا فی التوراة والانجیل والقرآن۔ یہ مہ تورات و انجیل و قرآن یک راستیں وعدہے۔ ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ۔ کہ آئی سرجم کنگ پہ آئی ہژدری انت و اللہ چہ گیشتر کئے انت وتی وعدہا سرجم کنوک؟ نہ وژدل ببیت۔ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ، نہ وژدل ببیت پہ ہما سودایا کہ شما گوں آئیا کتگ۔ وذلک هو الفوز العظیم۔ و یہ یک مزنیں سوب و رستگاری یے۔ التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ یہ توبہ کنوک انت، عبادت کنوک انت۔ التائبون، یہ توبہ کنوک انت۔ العابدون، عبادت کنوک انت۔ الحامدون، شگر گروک انت۔ السائحون، روچگ داروک انت۔ الراكعون، رکوع کنوک انت۔ الساجدون، رکوع کنوک انت و سجدہ کنوک انت، مراد نماز انت۔ الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله، شریں کارانی حکم دیوک انت، چہ بدیں گپاں داروک انت و اللہ ءِ حد و حدودانی نگہبانی کنوک انت۔ وبشر المؤمنین، و مستاگ و خوشخبری بدئے چوشیں مؤمنان و منوگران۔ صدق الله العظيم.